البم ءِ دیم ءِ پوسٹر بنینگ ءَ ما سکتے۔ نی البم ءِ پشت ءِ پوسٹر ءَ چے پیم بنینے، بیا اے ویڈیو ءَ چارے و چیزے سکیں۔ السلام علیکم، من شمارا وش اتک کناں مئے یوٹیوب چینل سید لبزانکی کاروان ءِ تہا۔ انچو کہ شما سرپد ئے، زیکگی ویڈیو ءِ تہا ما شمارا گوشتگ کہ بلوچی البم ءِ پوسٹر چے پیم بنینگ بیتے۔ مروچی ما گپ کنیں بلوچی البم پوسٹر ءِ پشتی نیمگا، یعنی کہ شاعر، بول و طرزان ءِ نام چے پیم دئیگ بینت و چے پیم ڈیزائن کنگ بیتے۔ سجن ساری ما شمارا گوشگ لوٹاں کہ ہر کسی ءَ مئے چینل انگت تک سبسکرائب نہ کتا، سبسکرائب بکنتے و گھنٹی ءِ نشان ءِ سرا کلک بکنتے، پرچا کہ نوکیں آیوکیں ویڈیو ءِ نوٹیفیکیشن شمارا ہمودا چہ سر باں۔ ما اسٹارٹ کنیں وتی ویڈیو ءَ، انچو کہ ما پیسرگی ویڈیو تہا گوشتا ایتا کہ شمئے کرا دو اپلیکیشن ءِ بیگ لازمی ہے۔ کجام کجام اپلیکیشن؟ پک آرٹ و اردو ڈیزائنر۔ پک آرٹ و اردو ڈیزائنر توکا مکسنگ کار کنگی ہے مارا۔ ما سجن ساری ءَ پک آرٹ ءَ پچ کناں۔ پک آرٹ ءِ پچ کنگا چہ رند ما بنینے وتی فریم ءَ۔ انچو کہ تنویر نظر ءِ ما یک پوسٹرے بنینتگ ات، آئی ءَ ما پشتی نیمگ ءَ بنینگ ءِ کوشش کنیں و آئی ءَ بنینے ما اول سرا فریم ءَ۔ پک آرٹ مئے کرا پچ بیت، بلے مئے کرا کائیگے آ نیٹورک ایرر۔ نیٹورک ایرر ہمے وجہ کائیگے کہ مئے کرا وائی فائی و سم ءِ نیٹ دوئے بند آں، ہمے وجہ ایرر پیداک۔ ایشی ءَ چہ شما ہچ بھی دلگران مہ بیتاں، پرچا کہ مئے کرا آف لائن بھی الیت پک آرٹ۔ ما جالا یک نشانے داتا، ہمشی ءِ سرا ما کلک کنیں۔ کلک کنگا چہ رند مئے کرا سجے گیلری ءِ ویڈیو تا فوٹو سجے چیز کاینت۔ سجن ساری ءَ ما بنینے کورے۔ پشت ءِ کور ءَ ما بنینے۔ کور ءَ بنینگا چہ رند ما آئی ءَ زیرے دیم ءِ کور ءَ گوما اور جوڑینے۔ چے پیم پشت ءِ کور بنیتے، بیائے ما شمارا گوشاں۔ ما پہلا یک کلرے چوائس کنیں، بیک گراؤنڈ کلرے، بیک گراؤنڈ کلر ءَ ما وائٹ کناں۔ وائٹ کنگا چہ رند نی مارا ادا کار کنگی، یک فریم شروع ءَ جوڑ کنگی، فریم جوڑ کنگا چہ رند نی مارا دیمترا کار کنگی۔ ما ادا چہ کاراں ہما پوسٹر ءَ کہ ما زی بنینتا بیتا، آئی ءِ ہما ویڈیو ءَ شما چارتاں، شما سرپد بیتاں، آ ویڈیو لنک ءَ ما ڈسکرپشن ءَ بھی دیاں، شما اودا چہ بھی چارت کنگی۔ ما ادا کلک کناں ایڈ فوٹو ءِ سرا۔ ایڈ فوٹو ءِ سرا کلک کنگا چہ رند ما ہما پوسٹر ءَ کاراں کہ تنویر نظر ءِ ما پیسرگی ویڈیو ءِ سرا بنینتا بیتا۔ ما اے پوسٹر ءِ سرا کلک کناں و ادا ایڈ ءِ سرا کلک کناں۔ ایڈ ءِ سرا کلک کنگا چہ رند مئے کرا اے پوسٹر ادا یتکا، نی ما اشی ءَ کمو کستر کناں، پرچا کہ مارا اشی ءِ پشت ءِ کور بنینگی۔ کستر کنگا چہ رند ما دیمترا شمارا گوشاں۔ ما پوسٹر کسان کتوں، پوسٹر کسان کنگا چہ رند نی مارا ادا کارگی ءِ و وتی اے نشان ءِ سرا کلک کنگی ءِ تاکہ اے سیو بہ بیت۔ اے سیو بیت مئے کرا پوسٹر۔ نی مارا ادا فریم جوڑ کنگی ءِ پشت ءِ نیمگ ءِ۔ نی ما ادا ٹیکسٹ ءِ سرا کلک کناں۔ ٹیکسٹ ءِ سرا کلک کنگا چہ رند ما یک نشانے زیریں۔ اے نشان ءَ ما زیریں، بزاں کہ اے نشان کجا چہ کئیت، ما ادا کلک کناں۔ کلک کنگا چہ رند ما اے نشان ءَ سلیکٹ کناں۔ نشان ءَ سلیکٹ کنگا رند ما ادا سائن ءِ سرا کلک کناں۔ سائن ءِ سرا کلک کنگا چہ رند نی مئے کرا اے نشان یتکا، بلے اسپیت رنگ ءِ توک ءَ۔ ما اشی رنگ ءَ چینج کنیں، پرچا کہ مئے کرا اے جو یستے کور ءِ فوٹو اے رنگ ءِ توک ءَ، ما اشی ءَ بھی ہمے رنگ ءِ توکا کاریں۔ ما اشی ءِ رنگ ءَ چینج کناں۔ اسپیتیں رنگ ءَ چہ ما دیری کناں و دگہ یک رنگے مانی کناں۔ انچو کہ اے رنگ ایشی چینج بیت۔ چینج کنگ ءِ واسطہ ادا کلر لکھتا، کلر سلیکٹ کنتا و سجے کلر شمے دیما کاینت۔ نی ما اشی کسان کناں۔ کسان کنگا رند ما اشی زوم کناں تاکہ مئے کرا اے وشیں رنگی ءَ ادا ایر بہ بیت۔ زوم کنگا چہ رند ما اشی کمو مستر کناں تاکہ ادا شری ءِ سرا ایر بہ بی۔ انچو کہ شما گندے کہ اے مئے کرا پوسٹر ءِ واسطہ، بیک گراؤنڈ ءِ واسطہ ایر بیت۔ نی ما اشی مستر کناں تاکہ شمارا صحیح ظاہر بیت۔ ما ادا کلک کنانی، پدا ڈپلیکیٹ کنانی۔ ڈپلیکیٹ ءِ ادا آپشن کئیت، پدا اشی ڈپلیکیٹ بیت۔ نی ما جالترا دیانی۔ جالترا دیگ ءِ واسطہ ما اشی جال کاراں و پدا زومی کناں تاکہ اشی شری ءِ سرا ادا جالا ایڈ بہ بیت۔ انچو کہ شما گندے کہ ما اشی کسان کتوں و ادا ایڈ کتوں۔ و اشی ءِ سائز بلے صحیح نہ اتکا۔ نی بچارت کہ اشی ءِ سائز بالکل پرفیکٹ اتکا۔ جالے اور برزے بالکل برابر آں۔ نی پدا ما اشی ءَ کاپی کناں، ادا ما اشی ءِ سرا کلک کتوں، ڈپلیکیٹ ہی کناں۔ ڈپلیکیٹ کنگا چہ رند ما اشی ءَ کمو زیراں، کمو چو چوٹی کناں، چیا کہ مارا سائیڈاں نہ دئیگی نی۔ ما ادا اشی ءَ ایر کناں، مئے کرا اے کور جوڑ بیت، بلے ما اشی ءَ کمو کستر کناں تاکہ جالا چہ بھی وش بیت۔ انچو کہ گندے اے کور مئے کرا جوڑ بیت، فریم مئے کرا جوڑ بیت، نی ما اشی ءِ سرا کار کنیں۔ کار کنگا چہ پیسرا ما ادا کلک کناں، کلک کنگا چہ رند نی ما اشی ءَ زیراں کراپ کناں۔ کراپ کنگ ءَ ادا شما سجین جال جالا گندگ ءَ ٹول ءِ نشانے، ٹول ءِ سرا ما کلک کناں، ٹول ءَ چہ رند ما ادا کراپ ءِ سرا کلک کناں۔ کروپ ءَ کلک کنگا چہ رند نی ما اشیا زیراں کسان کناں۔ کسان کنگا چہ رند نی مارا روگی پکارٹ ءِ توکا، پکارٹ ءَ چہ کمو کار کنگی، چیا کہ ٹیکسٹ وغیرہ بلوچی ءِ توکا سجے پکارٹ ءَ چہ لکھگ بیتے، اردو ڈیزائنر ءِ توکا روے، اردو ڈیزائنر چہ لکھگ بیتے۔ اے ما کروپ کتوں، ادا چہ ما یسی کناں۔ یس کنگا چہ رند انچو گندے تاں کہ مئے کرا فریم پورا جوڑ بیت۔ نی ما اشی ءِ کشا یک کلرے دیاں۔ انچو کہ ما کلر ءِ توکا رواں، ٹیکسٹ ءِ توکا رواں ساری ءَ۔ ٹیکسٹ ءِ توکا روگا چہ رند نی ما ادا چہ یک نشانے کلک کنیں، انچو کہ اے نشان ءَ ما کلک کنیں و ادا ما یسی کناں۔ اے نشان مئے کرا یتک بلے اسپیتیں رنگ ءِ توکا ءَ، اشی ءَ ما رنگ ءَ چینج کناں۔ رنگ ءَ ما زیراں ہما رنگ کناں کہ اشی ءِ کور ءِ رنگ ءَ، اشی ءَ کمو مستر کناں۔ مستر کنگا چہ رند ما اشی ءَ ادا ایر کناں و اشی ءِ بریسلیٹ ءَ کمو کم کناں، پرچا کہ اے بالکل کور ءِ گوما ہور جوڑتا نا۔ ما اشی ءِ بریسلیٹ ءَ کم کنگ ءِ واسطہ ادا گندگا کہ ادا یک نشانے کائیگے، ہمشی ءِ سرا کلک کناں و اشی ءِ بریسلیٹ ءَ کمو کم کناں۔ اے بریسلیٹ کمو کم بیت، نی ما اشی ءَ یس کناں۔ یس ءَ کنگا چہ رند ما اشی ءَ ادا چہ تیر ءِ نشان ءِ سرا کلک کناں۔ تیر ءِ نشان ءِ سرا کلک کنگا چہ رند مئے کرا سیو ءِ آپشنے کئیت، ما سیو ئی کناں۔ جالترا گندگا کہ save picture on your device, ہمودا چہ ما کلک کناں و مئے کرا گیلری ءَ سیو بیت۔ نی ما یکدم پکارٹ ءَ چہ ڈنا درکایاں، نی مئے کرا اردو ڈیزائنر ءِ کار کنگی مارا۔ ما اردو ڈیزائنر ءَ پچ کناں۔ اردو ڈیزائنر ءَ پچ کنگا چہ رند مارا نوکیں سرے ءَ کار کنگی اے، ما گڑا نیو ڈیزائن ءِ سرا کلک کناں۔ نیو ڈیزائن ءِ سرا کلک کنگا چہ رند ما اشی ءَ زیراں 1.1 والے ءَ او پچ کنانی۔ 1.1 والا پچ کتوں، ما ادا کاراں ہما وتی پوٹو ءَ کہ ما پکارٹ ءِ توکا بنینتگ اتی، اشی ءَ ما پچ کناں۔ اے پوٹو ءَ پکارٹ ءِ توکا ما بنینتگ اتی، اشی ءَ ما ادا کاراں و اشی ءَ کمو مستر کناں۔ مستر کنگا چہ رند نی مئے کرا اشی صحیح سرا ظاہر اے۔ او من رواں ٹیکسٹ ءِ توکا، ادا جالا گندگے نشانی، اشی سرا کلک کنے، وت ایڈ نیو ءِ سرا کلک کنے۔ او ادا چہ ٹیکسٹ ءِ سرا کلک کنے، ایڈ ٹیکسٹ۔ ٹیکسٹ ءِ سرا کلک کنگا چہ رند ادا ما لکھاں بول۔ بلوچی ءِ توکا، پرچا کہ مارا بول، شاعر و طرز، اے سئینانی نام لکھگی آں۔ ما ادا لکھاں بول۔ بول لکھگا چہ رند ما ایڈ ٹو پیپر ئی کناں۔ ایڈ ٹو پیپر کنگا چہ رند ما اشی فاؤنٹ ءَ چینج کناں۔ فاؤنٹ چینج کنگ ءِ واسطہ ادا فاؤنٹ لکھتا، فاؤنٹ ءِ سرا ما کلک کناں، و اشی فاؤنٹ ءَ ما دگرے کناں۔ انچو کہ فاؤنٹ ءِ سرا کلک کنگا چہ رند اشی فاؤنٹ چینج بیتے۔ فاؤنٹ چینج بیت، نی ما اشی ءَ ادا موو ءِ نشانے لگتا، اے موو ءِ سرا ما کلک کناں، ہو ادا چہ موو بیان بیتے، یعنی کہ ہر جاگہ ءَ شمارا اے ایر کنگی اے، ہمودا ایر بیتے۔ بزاں کہ ما کمو برزی براں و کمو اے کرئی براں۔ چیا کہ مارا یک سائیڈی ءَ بول ءِ نشان ایر کنگی و کمو انگا برزتری براں۔ نی ما اے موو ءَ کینسل کناں۔ نی مارا کمو سائز کسان کنگی۔ ما سائز کسان کنگ ءِ واسطہ شما گندگا کہ ادا سائز لکھتا، سائز ءِ سرا ما کلک کناں و ادا مائنس ءِ نشان اے، مائنس ءِ سرا ما کلک کنان کناں و ایشی ءَ بول کستر بیان بیتے۔ انچو کہ گندتا بول یک وشیں رنگی ءَ ادا لکھگ بیتا۔ ہمے حساب ءَ ما ادا ایڈ نیو ءِ سرا کلک کناں و شاعر ءِ نام ءَ لکھاں۔ ایڈ نیو ءِ سرا کلک کنگا چہ رند ایڈ ٹیکسٹ، ایڈ ٹیکسٹ ءِ کلک کنگا چہ رند ادا ما لکھاں شاعر ءِ نام ءَ۔ ادا ما لکھاں شاعر۔ شاعر لکھگا چہ رند add to paper, add to paper ءَ چہ رند ما پدا اشیا بھی ہما بول والا فاؤنٹ ءِ توکا کاریں۔ فاؤنٹ ءِ سرا کلک کو، دا شاعر ءِ اشی فاؤنٹ ما چینج کو۔ فاؤنٹ چینج کنگا رند پدا ما موو ءِ سرا کلک کناں۔ چیا کہ دست ءَ گوما نہ بیتے، ہمائی ءَ گڑا شما موو ءِ سرا کلک کنے ہو، شما آسانی ءِ سرا سیٹنگ کت کنے گی۔ ما پدا اشی برز براں و اے کنارے ءَ برانی، کمو انگا بستری کناں، اشی موو ءَ کٹ کناں، اشی سائز ءَ کسان کناں، ادا چہ پدا مائنس ءِ سرا کلک کنان کناں، اشی سائز بیتے کسان۔ اشی سائز کسان بیت، پدا ما موو ءِ سرا کلک کناں، چیا کہ سائز کسان بیگا چہ گڑا اشی سیٹنگ خراب بیتا۔ ما جالترا برانی۔ انچو کہ گندے مئے کرا شاعر ءِ نام بھی سیٹ بیت و بول بھی سیٹ بیتا۔ ہمے حساب ءَ ما طرزا لکھاں۔ طرز لکھگ ءِ واسطہ پدا ایڈ نیو ءِ سرا کائگ کپیتے و پدا ایڈ ٹیکسٹ ءِ سرا کائگ کپی۔ ادا ما لکھاں طرز۔ طرز لکھگ ءَ رند ما اشی ایڈ ٹو پیپر کناں۔ ایڈ ٹو پیپر کنگا چہ رند پدا ما ہما وڑا اشی فاؤنٹ ءَ چینج کناں۔ فاؤنٹ ءَ چینج کنگا چہ رند پدا ما اشی ءَ موو کناں۔ برزا چہ ما موو ئی کناں۔ موو ءِ سرا کلک کنگا چہ رند آئی ءَ ما سیٹنگ ءِ توکا براں۔ انچو کہ شما گندگ ءَ طرز بالکل سیٹنگ ءِ سرا بئیگ ءَ، ہمے حسابا شما سیٹ کت کنیگی۔ ما پدا اشی ءِ سائز ءَ کسان کناں، موو ءِ سائز ءَ کسان کناں۔ موو ءِ سائز ءِ کسان کنگ ءِ واستہ پدا سائز ءِ سرا مارا کلک کنگی۔ سائز ءِ سرا کلک کنگا رند پدا مارا مائنس ءِ سرا کلک کنگی۔ انچو شما گندگ ءَ کہ طرز ءِ سائز کسان بیت، پدا موو ءِ سرا کلک بکن۔ کلک کنگا چہ رند اشی ءَ یک کری ءَ ببر گوں، چیا کہ بالکل آخر ءَ اتکا بیتا۔ انچو کہ گندگ ءَ طرز بھی مئے کرا لکھگ بیت۔ نی مارا شاعر، بول او طرزان ءِ نام لکھگی۔ نی ما ادا لکھیں شاعر ءِ ناماں، بولاں او طرزاں۔ اے اشانا چے پیم لکھیں؟ ایڈ نیو ءِ سرا کلک کنگی۔ ایڈ نیو ءِ سرا کلک کنگا چہ رند پدا ایڈ ٹیکسٹ ءِ سرا کلک کنگی۔ ایڈ ٹیکسٹ ءِ سرا کلک کنگا رند منی کرا لاتے لکھتگیں استاں، ما ہمایانا چاراں گوں۔ انچو کہ دیدگ منی، دیدگ تو منی سیاہ ئے۔ لازم نہ کہ شما وت بلکھتاں، کاپی پیسٹ بھی کت کنیتے۔ ما ادا چہ کاپی کنانی، ایشی ادا چہ کاپی کتوں۔ ما پدا رواں وتی اردو ڈیزائنر ءِ توکا ادا پیسٹ کتوں۔ پیسٹ کنگا چہ رند ایڈ ٹو پیپر، پدا ایشی ءِ فاؤنٹ چینج کنگی۔ فاؤنٹ ءَ ما ادا چینج کناں، ایشی ءِ سائز ءَ کسان کناں اور پدا موو ءِ سرا کلک کنگا چہ رند ایشی ءَ ما موو کناں۔ موو کنگا چہ رند نی مارا شاعر ءِ نام لکھگی۔ اے دیدگ تو منی، اے شاعر کہیں۔ ما انچو کہ برزا بران ایشی ءَ موو کنگا چہ رند، انچو کہ گندگ ءَ ادا ایشی لکھگ بیت۔ انچو لکھگ بیت، نی ایشی ءِ دیما ما شاعر ءِ نام ءَ لکھیں۔ شاعر ءِ نام ءِ لکھگ ءِ واستہ ما پدا ایڈ ٹیکسٹ ءِ سرا کلک کناں۔ ایڈ ٹیکسٹ ءِ سرا کلک کنگا چہ رند ما ادا لکھیں اے شاعر مبارک قاضی، مبارک، مبارک قاضی۔ انچو کہ ما ادا لکھتے مبارک قاضی، پدا ایشی ءِ فاؤنٹ ءَ چینج کناں۔ فاؤنٹ چینج کنگ ءَ رند ما ایشی ءِ سائز کسان کو، پدا مارا موو کنگی ایشی۔ برزا موو کنگی۔ موو کنگ ءِ واستہ پدا ما برز برینی چوش، ما ادا ایری کنیں۔ ہمے حسابا سجیں شاعر، بول، طرزان ءِ نام لکھگی۔ انچو کہ گندگ ءَ ادا شاعر بھی اتک و طرز نگار بھی اتک، شاعر بھی اتک و بول بھی اتک، نی طرز نگار ءِ نام لکھگی مارا۔ طرز نگار ءِ نام لکھگ ءِ واستہ پدا مارا ایڈ ٹیکسٹ ءِ سرا کلک کنگ کپیت۔ ساری ءَ ما شاعر ءِ نام ءَ شر کناں گوں۔ انچو گندگ ءَ شاعر و بول یتکاں۔ نی طرز نگار ءِ نام ءَ ما لکھیں تنویر نظر۔ تنویر، تنویر تنویر نظر۔ تنویر نظر ما لکھت، ادا چہ ما پدا کایاں فاؤنٹ ءَ، فاؤنٹ ءِ توکا، او ایشی ءِ فاؤنٹ ءَ چینج کناں، او پدا ایشی ءَ کسان کناں، ایشی ءَ موو کناں۔ ادا برزا چہ کلک کنگا چہ رند، ادا چہ موو بیتے۔ انچو کہ گندگ ءَ موو بیانی، ایشی ءَ پدا اے سائیڈا براں۔ اشانا شما رنگ بھی دات کنے تا، انچو کہ اے دیدگ منی، ایشی ءَ تو شما رنگ دات کنے، ادا چہ ایشی ءَ تو شما لکھت کنے بلو ءِ توکا، پدا شاعر ءِ نام ءَ شما دگہ رنگے دات کنے۔ قاضی ءِ سرا، مبارک قاضی ءِ سرا ما کلک کتوں، ادا کلر ءِ سرا ما ادا دگہ رنگے دیاں، شینزے دیاں، و ہمے حساب ءَ تنویر نظر ءِ نام ایشی ءِ سرا ما دگہ رنگے دات کناں۔ رنگانا شما وت چینج کت کنے تاں۔ اے حساب ءَ نی ما سجی نامانا طرزاں و شاعر ءِ ناما طرزاں و بولانا لکھاں و شمارا پیش داریناں گوں۔ انچو کہ شما گندگ ءَ کہ بول، شاعر، طرز، اے سجینانی نام ما لکھتاں، بول بھی سجے لکھتاں، شاعر بھی لکھتاں و طرز بھی لکھتاں۔ انچو کہ شما گندگ ءَ کہ مئے پوسٹر بالکل تیار بیت۔ شر، نی ما ادا رویں سیو ءِ توکا، سیو ءِ توکا روگا چہ رند ما ادا چہ سیو ہی کنیں، سیو امیج۔ اے پوسٹر مئے کرا گیلری ءَ سیو بیت۔ نی ما ڈنا در کاہیں، نی ما رویں پکارٹ ءِ توکا، پکارٹ ءِ توکا روگا چہ رند انچو پکارٹ پچ بیت، ما ادا پلس ءِ سرا کلک کناں۔ پلس ءِ سرا کلک کنگا چہ رند انچو کہ ما اے پوسٹر بنینتگ ات، اے پوسٹر ایشے، ما ایشی سرا کلک کنانی، اودا کینسل کناں ایشی ءَ، ادا چہ کینسل کنگا چہ رند، کینسل کنگا چہ رند مئے کرا ہمے پوسٹر ادا کئیت۔ ما ادا ٹول ءِ سرا کلک کناں، ٹول ءِ سرا کلک کنگا چہ رند کراپ ئی کناں۔ ادا برزا چہ گرانی او کمو جالا چہ او کمو اے سائیڈاں چہ او کمو اے سائیڈا چہ۔ اے مئے کرا بیت کراپ۔ کراپ بیگا چہ رند ما ادا کلک کنانی یس ءِ سرا۔ یس ءِ سرا کلک کتوں، انچو گندے کہ مئے کرا پوسٹر پورے تیار بیت۔ امید کناں کہ شمارا مئے ویڈیو دوست بیتا ہو، لائک، شیئر، کمنٹس لازم بکنے۔ نوکے آیوکے ویڈیو ءِ واسطہ گھنٹی ءِ نشان ءِ سرا کلک لازمی بکنے۔ او اللہ ءِ میارے۔